اڄ ڪو به ڇورو مشڪري نه ڪري. سائين مشڪري ته ٿي وئي. ڪهڙو ڇورو آ؟ سائين مان آهيان. ڇورا مشڪري ڇو ڪئي؟ سائين هن منهنجي ڳوئي هيٺان پين رکي. پوء ڇا ٿيو؟ پوء سائين ڳوئي م لڳي. بس هاڻ ٻڌائڻ جي ضرورت نه آهي. ڇورا اٿي ويهه. ڇا ٿيو؟ ڇورا وڏو آهيان تون ئي. سائين مزو مزو. ڇورا هڪڙو چنبو هڻندوسين سڄو مزو اچي ويندي. سائين ڌوٻي ائين ڇا هاهاهاها. بس ڇورا. سائين وري ڇورا ڇا ٿيو. سائين مون چيو ته مونکي گهر وڃڻو آ. ڇورا ڇا جي لاء گهر وڃڻو اٿئي. سائين ڇوريء سان ملڻ ويندو. ڇا چئي؟ سائين هن کي موڪلڻ نه ڏجو هي وڏو حرامي اٿو ڇورين سان ملڻ ويندو. ڪنهن جي ڇوري؟ سائين ولوء جي ڇوري وڏو واهياتو آ. واقعي ڇورا سچ ۾؟ ها سائين. سائين ڇا ٿيو؟ سائين نه رو آئون ڪونه ٿو وڃان گهر بس. سائين ڇا ٿيو مون توکي چيو نه ڇا جي لاء پيو روئين ٻڌاء ته سهي. توهان ٻار ٿي ڇوريون ٿا ڦاسايو. مان چاليهن سالن جو ٿيو آهيان پر اڄ تائين مون کان ڪا به ڇوري نه سيٽ ٿي. بس يار ڇا ڪيان. سائين ڇوريون سيٽ ڪرڻ ڪو ٻارن جو کيل ٿوري آ. ڇورا توهان ته ٻار آهيو. سائين منهنجو مطلب ڇوريون سيٽ ڪرڻ لاء همت کپي باقي توهان وانگر رڳو پڙهائڻ سان ڪم ڪونه هلندو. سچ ۾؟ ها سائين سچ ۾. پوء يار مون کي به سيکار يار ٿوري گهڻي ڳالهه. ها سائين توهان کي سيکاريان ٿو. توهان کي ٽي شيون ضروري کپن ڇوري سيٽ ڪرڻ لاء. پهرين ڊانس، ٻيو نمبر سيڪسي ڳالهيون. ۽ ٽي؟ ها سائين لڳي ٿو مزو اچي پيو. ٻچڙا اڳتي ٻڌاء. سائين ٽيون نمبر لاسٽ همت باقاعدي. سيڪسيون ڳالهيون ته مون کي اچن ٿيون. سائين آڱوٺو مونوارو، توهان کي سيڪسي ڳالهيون اچن ئي ڪونه ٿيون. سيڪسي ڳالهين ۾ پهرين پهرين شاهرخ خان جي ڊانس سکڻي پوندي آ. ائين آ. سمجهه م اچي پئي ڳالهه. اڳتي ٻڌاء. هاڻ ٻيو نمبر ڊانس، باقاعدي ڊانس اچڻ کپي. مڍي کي ٿورو ائين ڪر، ها وري پوئتي ڪر، پوئتي ڪر، ها ائين ائين باقاعدي ڊانس اچي وئي نه. سائين هاڻ ٽيون نمبر اهم ڳالهه همت اگر ڪا به ڇوري پسند اچي وڃي همت ڪري آء لو يو چئي ڏي بس. سائين هوڏانهن ڏسو ڪا ڇوري آئي. سائين توهان جو نصيب ڀلو آ الله سائين توهان تي راضي آ لڳي ٿو هاڻ ڇوري آئي آ وڃي آء لو يو چئي ڏي باقاعدي. وڃان؟ سائين وڃو وڃو جلدي ڪيو جلدي ڪيو. آء لو يو. پري ٿي ڀڙوا. اڙي اهو وري ڇا ٿي ڪري. سائين کدڙو آ کدڙو. هين؟ اڙي سائين کدڙو آ کدڙو. ابا اڙي اسان جو نصيب ئي ڦٽل آ.